شیخ صاحب، دگہ سوالے، سوال اش انت کہ ما مسلمان، کلی کہ ناما مسلمان، ما باز چیز نزاناں۔ چو نماز ءِ کہ ہرچی وانگ ءِ ہرچی شرائط استاں، آ جو استیں قرآن و حدیث ءَ چی بیان کنگ بوتگ؟ جی، اے چیزاں ما بزانیں۔ ہر نیکیں عملے کہ ما شما کنیں، عبادتے، آہیا چیزے شرط و شرائط ہا کہ آہانی پورا کنگ ضروری و المی ایں۔ جی۔ ہمے وڑا نماز ایں، نمازا ہم چیزے شرط و شرائط ہا کہ آ شرط و شرائطاں باید ہر مردم بزان۔ جی۔ چہ درستاں ساری ما بزانیں کہ شرط جند چیا گوشاں؟ جی۔ شرط ہما چیزا گوشنت کہ بغیر آہانی بوگا نماز نہ بیت۔ جی۔ یعنی آہانی پورا بوگ ضروری و المی ایں۔ جی۔ و شرط چہ نمازا پیسر انت۔ ہر عملے کہ تو کنے، آہیا چیزے شرط ہا، شرط چہ کارے کنگا پیسر پورا بباں۔ جی۔ اولی شرط نماز اسلام کہ آ مردم مسلمانے بہ بی۔ جی۔ پرچا کہ کافر اگاں ہر وڑیں عملے بکن، آہی عمل اللہ کرا قابل قبول نہ ایں۔ جی۔ انچو اللہ بیان فرمانی، ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منه وهو فی الآخرة من الخاسرین۔ ہر کسے کہ شوہاز بکنت بید چہ اسلام ءَ دگہ دینے، گڑا ہچبر آ قبول کنگ نہ بیت و آخرت ءَ تاوان بار انت۔ جی۔ اللہ بیان فرمانی، ومن یرتدد منکم عن دینہ فیمت وهو کافر، و ہر کسے کہ بر ترت چہ شما چہ وتی دین ءَ، ہمے حالت ءَ مرت، گڑا آ بزاں آ کافرے، یعنی دین اسلام یلہ دا۔ جی۔ فاولئک حبطت اعمالهم فی الدنیا والآخرہ، گڑا ہمیش انت کہ برباد بنت آیانی عمل، یعنی مشرک ءَ توری شرک کن، آ نماز کن شر، روچگ داری شر، زکات دان شر، صدقہ و خیرات کن شر، چے نیکی بکن، اللہ رب العالمین ءِ کرا آہی نیکی قبول نہ باں۔ جی۔ پرچا کہ شرک یک بلاہیں گناہے۔ اللہ بیان فرمانی، و اولئک اصحاب النار هم فیها خالدون، ہمیشاں کہ پبن جہنم ءِ تہا پش کپاں۔ جی۔ وقدمنا الی ما عملوا من عمل فجعلناه هباء منثورا۔ بیان فرمانی، اللہ کافرانی گپاں کہ آ چے گوشاں، ما دیم گوں ہما کاراں کت کہ آیاں بزاں کافراں کتگ ات۔ ما اللہ بیان فرمانی، نوں ما کت انت آیانی عمل ذرات شنگ کتگیں۔ ذرات ءَ مردم زاندے، یک لوگے توکا سوراخے بر بی، روچ ڈنا بی، ڈنا بی جو۔ تو گندے چو لہتے ذراتاں بالایاں، اے جی۔ ذراتاں وزن ہا۔ اللہ بیان فرمانی، من شانی عملاں چو ذرات ءَ شنگ کنان و برباد کنان کہ شانی ہچ کارا نیایاں۔ یعنی ضروری و المی آ نماز ءِ وانوک مسلمانے بہ بی۔ جی۔ دومی شرط عاقلے بہ بی، گنوکے مہ بی۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائن، رفع القلم عن ثلاث، کہ سے مردم ءِ سرا چہ قلم چست کنگ بوتا۔ یکے گونڈو تا کہ آ بالغ بہ بی، یکے گنوک، یکے واب، یعنی عقل مند بہ بی، گنوکے مہ بی۔ سیمی اور یعنی اے گونڈو گنوک اشان اللہ رب العالمین جست نہ کن۔ جی۔ اگاں آ کارے کنگ اللہ حکم داتا نہ کتے یا کاریا منع کتا کتش، اللہ شان جست نہ کن۔ سیمی تمییز، تمییز ءِ معنی شعور، یک مردم یا شعور و زانت بہ بی، یعنی ہما چک کہ آ بسمجھی کہ اے شر ایں، اے خراب ایں، اے وتی شر و خرابیا بزان، وتی خیر و بدا بزان، اے وڑیں چکے ہم عملے کن، آئی عمل قبول بی۔ جی۔ گیشتر علماء گوشاں شعور گیشتر گونڈواں 7 سال ءِ تہا شعور کئے۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم 7 سالی گونڈواں نماز وانگ ءِ حکم داتا۔ مروا اولادکم بالصلاة لسبع، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، گونڈوا کہ 7 سال بو، آہیا نماز ءِ حکما بدیے۔ چارمی پاکی، کہ مردم وتا پاک بکن، اگاں دزمازے نے، دزماز بگی، چدا چہ مراد چے پاکیا؟ دزماز گرگیں۔ جی۔ یعنی دزماز گرگ ضروری و المی ایں، بغیر دزنمازا نماز نبی۔ جی۔ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، لا يقبل الله صلاة أحدكم إذا أحدث حتى يتوضأ۔ اللہ رب العالمین ہچ کسی نمازا قبول نہ کن وقتے کہ آ ناپاکی حالتا انت، تا ہما وقتا کہ آ دز نماز بگی۔ ہمے وڑا کہ جنابت حالتا ہم وتا پاک و صاف بکن بالاولیٰ۔ جی۔ پنچمی، پاک و صاف کنگ، یعنی یکے انسان ءِ جند پاک بہ بی، ہما دزنماز و دزنماز بہ بی، جنابت ءِ حالت ءَ مہ بی، سیمی آئی جند ہم پاک بہ بی، یعنی سر ظاہری صورت ءَ ہم، یعنی باطنی وضو جان شودگ، آ دگہ پنچمی انسان ءِ جند ہم پاک بہ بی۔ او گوشن پاکی انسان ءِ گد ہم پاک بہ باں، آئی بدن ہم پاک بہ بی، ہما جاگہ کہ نماز وانی آ جاگہ ہم پاک بہ بی۔ جی۔ انسان ءِ گد پاک بہ باں، ہنچو کہ اللہ بیان فرمانی، وثیابک فطہر، وتی پوشاکاں پاک بکن۔ جی۔ اور انسان ءِ جسم پاک بہ بی، انچو کہ اللہ بیان فرمانی، وان کنتم جنبا فاطہروا، اگر شما جنابت ءِ حالت ءَ بوتے وتا پاک و صاف بکنے، جاگہ پاک بہ بی۔ ہمے وڑا یک صحابی ات جنگلی، آہی مسیت ءِ تہا پیشاب کو، پیغمبر صلی اللہ علیہ وسلم گو جاگہ ءِ سرا آپ بریچے تاکہ جاگہ پاک بہ بی۔ چدا معلوم بی انسان ءِ پوشاک، انسان ءِ جسم، انسان ءِ آ جاگہ کہ نماز وانی، آ جاگہ اے درہا پاک بہ باں۔ جی۔ ششمی، انسان ءِ ستر چیر بہ بی، یعنی مسلمان ءِ ستر نماز ءِ وقتا، یعنی شرمگاہ وغیرہ، اے ضروری و المی ءَ چیر بہ بنت ہر ٹیما۔ یک سترے عام ٹیم ءِ سترے کہ چہ ناپگا بگر تاکہ کونڈا ہچ وڑا جائز نہیں مردین ءِ کہ اے جاگہ ڈنا بہ باں، جی۔ بغیر نمازا۔ مرچاں ما گندیں لہتیا ہنچیں کسانکیں شٹ پادا یا شٹ پینٹ اش پادا کہ آ چہ کونڈاں چہ بستراں، اشانی گورا وردش کناں، چکراں، اشانی پادا کنگ ناجائز و حرام، ہما کہ چہ کونڈا برزاں۔ جی۔ بلکیں مردین ءِ دیما ہم اے انسان ءِ ستریں مردمے کہ چہ ناپگا تاں کونڈا اے کس ءِ دیما ڈنا مہ باں۔ جی۔ عام ٹیما بغیر نمازا۔ جی۔ اور نماز ءِ ٹیما اگہ اے چیزے چشاں چہ ڈنا بو، بالاجماع آئی نماز نہ بی۔ ہما مردمے کہ آئی ءَ گد گورا کنگ ءِ گنجائش ہست و انگت ءَ نہ کن۔ اور ہمے وڑا نماز ءِ ٹیما ضروری و المی ایں کہ مردم ءِ چہ کوپگا بگر تاکہ کونڈا چیر بہ بی۔ جی۔ یعنی نماز ءِ واسطہ ستر ہمشیں چہ کوپگا بگر تاکہ کونڈا مکمل مردم وتا چیر بدنت و نماز بکن۔ اور ہمے وڑا جنیں آدم ءِ پوریں جسم ستر ءِ تہا بہ بی۔ جی۔ الا علماء گوشاں دیمی ڈنا بی، دست پنجہ ڈنا باں، پرواہ نے، بلے پادی ہم چیر بہ باں نمازا۔ اگاں ہنچیں جاگہے یا نماز وانگا ایں کہ اودا نامحرم ہا، وتی دیما و دستا ہم چیر بداں۔ جی۔ ہپتمی، نماز ءِ وقت داخل بہ بی۔ یعنی اگاں نماز ءِ وقت داخل نہ انت تو یکے نماز کن، آئی نماز نہ بی۔ جی۔ پرچا اللہ بیان فرمانی، ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ بے شک کہ نماز مسلمانانی سرا فرض انت پہ وہدانی سرا۔ جی۔ یعنی ہر نماز ءَ یک وہدے ہا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان کتا۔ ہنچو حدیث ءِ تہا کہ جبریل علیہ الصلوۃ والسلام اتک، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ پنچ وقت ءِ نماز دو برا وانینت۔ اولی روچا اتک، اولی برے وانینت، دومی روچا اتک، اولی وقتا نماز ءِ، دومی برا آخری وقتا۔ جی۔ و بیان فرمائیت، اے نماز ءِ وہداں۔ جی۔ یعنی اے نماز ءِ اولی وہدے، اے نماز ءِ آخری وہدے، اے درمیان ءَ مردم وتی نماز ءَ ونت کت کن۔ جی۔ ہشتمی شرط، مردم ءِ دیم گوں قبلہ ءَ بہ بی۔ اللہ بیان فرمانی، فول وجهک شطر المسجد الحرام، نوں دیما تاب دے با حرمتیں مسیت ءِ نیمگا، یعنی بیت اللہ ءِ۔ وحیث ما کنتم فولوا وجوہکم، نوں ہر کجا کہ شما بیت، نوں دیما تاب بدیت ہمائی نیمگا، یعنی بیت اللہ ءِ۔ جی۔ اگاں یک مردمے حرم ءِ تہا نماز ءَ ایں، آ مکمل کعبہ ءِ جندا وتی دیما بکنت و نماز بکن۔ جی۔ اگاں یکے چہ حرم ءَ ڈن ءَ وتی دیما کعبہ ءِ نیمگا متوجہ بہ بیت و نماز بکن۔ نہمی شرط نیت ایں کہ ہر عملے کن، آئی عمل ءِ نیت بہ بی۔ نیت ہر عمل ءِ قبول بوگ ءِ واسطہ ہم ضروری و المی ایں کہ آ نیت خالصتاً اللہ ءِ رضا واسطہ بہ بی، مردمانی پیش دارگ ءِ واسطہ مہ بی۔ جی۔ مثلاً نماز ءَ رو بزاں کہ ظہر ءِ نماز ایں، عصر ءِ نماز ایں، مغرب ءِ، اور نیت گوں دلا کنگ بی، زبان ءَ نہ۔ ما گندیں مئے ملک ءَ بازینے پارسی ءَ گوشی کہ من نزاناں نیت کناں چار رکعت، جی۔ دیم گوں قبلہ ءَ ایں، ظہر ءِ نماز ایں۔ اے تلفظ ءِ وانگ گوں زبان ءَ بدعت ایں، ہچ وڑیں ثبوتے نے۔ اللہ دلانی مالکیں، آ دلانی حالا زان۔ آ لہتے گوشی کہ ما پمشا زبانا نیت کنیں تاکہ وسواس داخل مبی، نیت بدل مبی۔ نیت انسان بدل نبی، ہما شیطانے کہ وسواس مردمانی دل تہا دور داں۔ نیت چوشیں گرانیں چیزے نہ اے، ہنچو کہ امام شافعی دگہ بازیں عالمے گوشی، ان النیة تبع للعلم، فکل من علم الصلاة فهو ناو لها۔ یعنی ہر مردمیا یک چیزے زانت کہ ما آہیا کنگایاں، اور ہر نماز واسطہ کہ آ روگائیں، بزاں آہی نیت کتا، نیت جند ہمشی نامے۔ انو مثلاً من لوگا نشتگاں، 12:25 بو، مؤذنا بانگ دا۔ آیا من زانگا نہاں کہ اے ظہرے بانگے یا عصرے بانگے یا مغربے یا عشاء ہے؟ اے چی؟ من ہنو بانگ اشکو، من پاد اتکاں پہ دزماز گرگ واسطہ۔ اے دزماز گرگا من روگا، اے منی نیت نہیں کہ من نماز واسطہ دزنماز گراں۔ جی ہاں۔ پدا من روگا مسیتا، آیا اے من نیت نکتا کہ من ہنو ظہر نماز واسطہ روگا؟ من مسیتا نشتگاں، امام اقامت کا، من پاد کایاں پہ نماز، آیا اے ہمیں نیت نہیں کہ من نماز واسطہ روگا؟ نیت ہمیں چیزے نامے۔ اے کہ مردم اگاں دلے تا ہما ٹیما شیطان وسواسے دا، اے وسواس ہما دیم بکن، اے بے نہیں۔ جی ہاں۔ اصل ہما انسان نیت دلیگیں کہ تو بانگا اش کنے، تو زانے ہنو من روگاں دزماز گرگ واسطہ، کجام نمازیں تو دزماز گرے، مسیتا روے، اوشتے، ہمشی نام وت نیتیں۔ جی۔ یعنی دلے تہا مردم زان۔ تو مسیتا کہ سر بے، ظہرا مثلاً امام جماعت نہ اوشتاتا، تو ساریا پاد کائے چار رکعت وانے، تو آیا ہنو پاد کائے پہ چار رکعت وانگا پیسر کہ تو زبانا نیتا بگرے کہ ما گوشیں جائز نہیں، بدعتے، آیا تو زانگا نہیں کہ ما ہنو پاد کائے وتی سنتا وانا؟ جی۔ ہمشی نام نیت۔ ہمیں وڑا تو مسیتا نشتگے، اقامت بو، مثلاً تو پاد کا روے پہ جماعت گرگا، ہمشی نام نیت۔ جی۔ یعنی اے نوہ چیزاں کہ اشاں اے نماز شرطاں کہ اشانی پورا کنگ ضروری و المی۔ آ کجاماں؟ اولی مردم مسلمانے بہ بی، جی۔ دومی عاقلی بی، گنوکے مہ بی، سیمی آ چوشیں کسانیں چکے مہ بی، انہی تمیز بہ بی کہ وتی شر و خرابا بزاں۔ جی۔ شری ء خرابی ء نماز ء کہ عبادتے۔ چارمی، آئی دزماز حالت ء بی، جنابت ء گا ہم مہ بی۔ پنچمی، آئی گود و پوشاک و جان و جاگہ صاف بہ باں۔ ششمی، آئی ستر چیر بہ بی۔ ہپتمی، نماز ء وہد بہ بی۔ ہشتمی، دیم گوں قبلہ ء بہ بی۔ نہمی، آئی نیت بہ بی۔ جی۔ مہربانی شیخ صاحب، مہربانی۔ مہربانی، اللہ شما جزائے خیر بداں۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔